السلام عليڪم محمد سري مٺو ارباب اعليٰ موضوع ڪلام واهه ڪنهن خوب چيو آهي مخلص محبت وارو زندگيء ۾ اڪثر هڪ ڀيرو ايندو آهي سمجهدار ان جي عزت ڪندو آهي بي وقوف ان کي انا جي ڪري وڃائي ڇڏيندو آهي واهه ڪنهن خوب چيو آهي مخلص محبت وارو زندگيء ۾ اڪثر هڪ ڀيرو ايندو آهي. سمجهدار ان جي عزت ڪندو آهي، بي وقوف ان کي انا جي ڪري وڃائي ڇڏيندو آهي. اگر متاثر ٿئي سمجهه ۾ اچي ته نظر انداز نه ڪجي. اگر متاثر ٿئي سمجهه ۾ اچي ته نظر انداز نه ڪجي. نرم دل سان، عزت سان، اخلاص، محبت، اخلاق سان گفتگو ڪبي آهي. واهه ڪنهن خوب چيو آهي، مخلص محبت وارو زندگيء ۾ اڪثر هڪ ڀيرو ايندو آهي. سمجهدار ان جي عزت ڪندو آهي، بي وقوف ان کي انا جي ڪري وڃائي ڇڏيندو آهي. خوبصورت، صحتمند، حسين، مغرور. خوبصورت، صحتمند، حسين، مغرور، ڪڏهن به ڪاوڙ ۾ اچي ڪا شيء ٽوڙي ڇڏيندو آهي. واهه ڪنهن خوب چيو آهي، مخلص محبت وارو زندگيء ۾ اڪثر هڪ ڀيرو ايندو آهي. سمجهدار ان جي عزت ڪندو آهي، بي وقوف ان کي انا جي ڪري وڃائي ڇڏيندو آهي. ڪا ناپسنديده شيء يا ڳالهه ڏسجي ٿي، ٻڌجي ٿي ته تبديلي واقع ٿئي ٿي. ڪا ناپسنديده شيء يا ڳالهه ڏسجي ٿي، ٻڌجي ٿي ته تبديلي واقع ٿئي ٿي، ڄڻ ته سڄو ڪم سوچڻ جو آهي. واهه ڪنهن خوب چيو آهي، مخلص محبت وارو زندگيء ۾ اڪثر هڪ ڀيرو ايندو آهي. سمجهدار ان جي عزت ڪندو آهي، بي وقوف ان کي انا جي ڪري وڃائي ڇڏيندو آهي. سچي محبت، پاڪيزه خيال، مثبت صحيح سوچ ته سچي محبت، پاڪيزه خيال، مثبت صحيح سوچ ته نه الجهن نه پريشاني کي منهن ڏيڻ، اعتماد، اعتبار، مطمئن ٿبو ٿيندو آهي. واهه ڪنهن خوب چيو آهي، مخلص محبت وارو زندگيء ۾ اڪثر هڪ ڀيرو ايندو آهي. سمجهدار ان جي عزت ڪندو آهي، بي وقوف ان کي انا جي ڪري وڃائي ڇڏيندو آهي. ٻيو ڪير به محسوس ڪري ڪونه سگهندو. اهو ئي لذت، سڪون، انتها محسوس ڪندو آهي. ٻيو ڪير به محسوس ڪري ڪونه سگهندو، اهو ئي لذت، سڪون، انتها محسوس ڪندو آهي، جنهن تي قدرت واري مهربان جي مهرباني ٿيندي آهي. واهه ڪنهن خوب چيو آهي، مخلص محبت وارو زندگيء ۾ اڪثر هڪ ڀيرو ايندو آهي. سمجهدار ان جي عزت ڪندو آهي، بي وقوف ان کي انا جي ڪري وڃائي ڇڏيندو آهي.